يار اهو ويو ڪاڏي؟ ڦڪو اڄ ٻنهي کي ڇڏڻو ناهي ڦڪي کي. ها ڪاڏي ويندو؟ ايندو واري ۾. نويدين! چنبا هڻندو مانء، مان کان بچي وڃ، بچي وڃ چوانء ٿو. ڇو مٺا تون منهنجي ڪڍ ڇو پيو آن؟ مان تنهنجي ڪڍ پوندم. توکي ڪيترا ڀيرا چيو آ ته منهنجي ماڻهن جي زندگي مان نڪري وڃ ڦڪا. ها اڙي ها مٺا تون به نڪري وڃ. مان زندگي مان نه نڪرندم. پوء مان به نه نڪرندس. تون اڃا ٿورن ماڻهن ۾ آن، ٿورن ۾ جيڪو مون کي پسند ڪندا آهن نه ماڻهو. هائو هائو توکي هزار پسند ڪندا آهن ته مون کي به 800 پسند ڪندا پيا. مان توکان ته مٿي آهيان نه. 200 مٿي آهين، 200 ماڻهن کي به مان هي هي يون پنهنجي دربار ۾ گهرائيندم ها. دربار ۾ تون گهرائيندين، مون کي ماڻهو وڏو پسند ڪندا ٿي، تمام گهڻو. توکي ماڻهو پسند ڪندا آهن، مون کي ٻار پسند ڪندا آهن. ٻار پسند نه ڪندا آهن ڦڪا، توکي 60 سال. اڙي ڦڪا ياد رکي ڇڏ اها ڦڪپ جيڪا ٿي نه اها به مان کان ملي آ توکي جيڪڏهن مون کي ماڻهو ايڏو نه کائن ها ته انهي کي ڇو شگر ٿئي ها ۽ اها ڦڪي شيء کائن ها توکي کائن ٿا مان کي وڏو ماڻهو پسند ڪندا ٿي. اڙي هائو هائو ڦڪا مون کي خبر آ تنهنجي گهڻي عزت آ ماڻهن وٽ تون جيڪڏهن ماڻهن سان جيڪو توکي استعمال ڪندا آهن اهي ڇا ڏاها ماڻهو هوندا اهي به بزرگ بزرگ جنهن کي شگر آ اهو به اسان توکي ڏيون ٿا اسان مٺا. او ها مٺا تون ماڻهن کي شگر ڪرين ٿو مان شگر فري ڪيان ٿو مانجي لاء ماڻهو ڀلا آهن. ڀلا آهن تنهنجي لاء. چريا مون کي ماڻهو ايڏو پسند ڪندا ٿي ايڏو پسند ڪندا ٿي جو شهر ۾ ڏسجي نه ته رش لڳي پئي آ ڇڙو چوندا آهن مٺو ڏيو مٺو ڏيو جليبي ڏيو رسگلو ڏيو مٺو ئي مٺو. مٺو ئي مٺو. ها اسان جي عزت آ مٺي جي هر شهر ۾ عزت آ ائين ٿورئي آ. ڀلي مٺي جي عزت هجي پر مان ماڻهن کي بيماري کان بچائيندو آهيان، شوگر بيماري کان بچائيندو آهيان، مان کي استعمال ڪرڻ وارا ماڻهو هر وڊيو تي لائيڪ ڪندا آهن نه. اڙي جڏهن چوين ٿو تون ماڻهن ڏي نه هجين ها، مون کي ماڻهو اڃا گهڻو استعمال ڪندا آهن، مون کي اڃا گهڻو استعمال ڪندا آهن، تمام ڇاتين تي وٺي ويندا آهن، وڏا کائيندا آهن، پوء ڪنهن جا ڪنهن جا. ڏند به ڪيريندو آهين. مان آهي مٺو. بس مٺا بس. مون کي به کوڙ ماڻهو استعمال ڪندا آهن. جاتي به ماني واري هوٽل تي ويندين هي ڦڪيون ڦڪيون ڀاڄيون کائيندا ٿا. ماني کائيندا آهن ڦڪي ڦڪي. ٻوڙ کائيندا آهن ڦڪا. مانجي وڏي عزت آ. هوٽلن تي ته صفا گهڻي عزت آ. نه سائين اتي پوء به منهنجي عزت آ گهڻي ها اتي مٺو گهڻو اگهه آ گهڻو ٺيڪ آ هوٽل واري عزت ڏني مانء اتي ٻيو به وڏي وڏي ماڻهن وٽ ايندا آهن جيڪي وڏن وڏن ماڻهن وٽ ڦڪو استعمال ڪندا آهن ڦڪو ته اهو ڦڪو ئي آ اڙي عزت ئي ناهي ڦڪا تنهنجي عزت ئي ناهي جيڪا مٺي جي عزت آ نه ته اها توکي ڪهڙي خبر هر شهر ۾ وڃ هر شهر ۾ ويندين مٺي جي توکي ضرورت پوندي، تون چوندين يار هن شهر جو مٺو کائون، هن شهر جو مٺو کائون چريا. اسان جي ميرپور جو مٺو مائو آهي، اسان کي ڏاڍو کائيندا آهن، مان انهيء ڪري مٺو مشهور آهيان. صحيح آهي. ٺيڪ آ يار، تنهنجي به کوڙ عزت آ، منهنجي به عزت آ، برابر اسان جي ٻنهن جي عزت آ. هاڻي پوء ڇڏ معافي ڏي، اسان پاڻ ڀائر آهيون، گڏجي رهنداسين. مٺا دوست ٿي وڃون. ها هاڻي چئين ته دوست ئي ڪري. ها سمجهي ويم سمجهي ويم پٽ پوء به توکان مٿي آهيان مٿي. ها هاڻي تون ائين ڪر پنهنجي طاقت دگني ڪري ڇڏ اڃا مٺو ٿي. جي پوء توکي کائڻ کان پوء مون کي به پيئن نه ياري. توکي به پيندا پر مون کي کائيندا به توکي پيندا نه. ها پوء پنهنجي طاقت دگني ڪر نه، اڃا مٺو ٿي جيئن ماڻهو شهر ۾ منٽي کائين توکي. هاڻي مان منهنجي به اهڙو وي آء پي ٿيندم تنهنجي عزت ها بس اهو ماڻهو پاڻ سمجهي سگهن ٿا کائيندا ته پوء هاڻي جيڪو آهي انهن جي مرضي. ها دا کائيندا. ها اڙي ها ها ان کو کائڻ کان پوء مون کي به پيندا هو نه. ها ها بس تون به ها مان به ها. ها ڦڪڙا ڀيڻا ڦڪڙا پنهنجي عزت ۽ منهنجي عزت ڏٺئي؟ جي جي ڏٺم مٺا صاحب. ڏٺم ڪرين ٿو هتي. ها پنهنجي عزت آ گهڻي اها تو خبر آهي؟ هائو هائو منهنجي به عزت اٿي. اڙي توکي ڇا خبر آ مون کي مايون به کائينديون ٿي. هائو هائو مون کي ڇوڪريون به کائينديون ٿي. توکي ڪاڏانهن کائينديون ڇوڪريون اسان مٺا آهيون مٺن کي کائينديون آهن. توکي به ڪنيون ڪراڙيون مايون کائينديون. ڪراڙيون ڙي ڏند ڪرڙيون ته آهن پوء به کائينديون ٿي اسان کي. ها تان ائين چوين تون وري هتي ڦڪڙا آهيون وري ها. اسان ته پيتل آهيون اسان کي ننڍا ٻار به ٽيڙا ٽيڙا ئي پي ويندا. تنهنجي تڏهن عزت ٿيندي آ جڏهن ڪنهن گهر ۾ کنڊ ختم ٿي ويندي آ پوء مجبوري مان ڦڪو پيئڻو پوندو آ. اڙي تون مجبوري ۾ آ ياد رکجان ٺيڪ آ. هٿ ملاء هٿ ملاء صحيح آ. اڙي ڦڪا ڊريگ نه ڪندو ڪر هاڻي مان وڃان ٿو منهنجي جيڪا لاء وڏي رش آ مان جيڪا بس هلان ٿو. ها ها هل مان به پيڇو نه ڇڏيندومانء مان به ڪڍ لڳو ويندومانء تون هل مان پويون پويون اچانء ٿو. ڀلي اچ سائين مان به وڃان ٿو اسان کي وڏو ماڻهو پسند ڪندا آهن هن کي وري پسند نه هل مان وڃان ٿو. الاء ڪيئن لڳي ڀلي لڳي سٺي لڳي لائيڪ ڪجو سبسڪرائيب ڪجو بيل آئيڪن کي دٻايو ۽ ڪمينٽ به ڪيو. اڙي يار هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو اهو مٺو گهڻو نه کائيندا ڪيو ڇو جو انهي سان توهان کي شوگر ٿي ويندي ۽ کاڌي به ويو نه. اوري مون کي پينجو ضرور ها ٺيڪ آ مان به هڻان ٿو. اي مٺا مون کي راڳ بي.